بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. درس اليوم هو درس لا غرامير نو كومبليمون سيركونستانسيال دو طون سي سي تي، تنرمزو ليه بسي سي تي. صفحة 116 من كتاب ميز ابرونتيساج اون فرونسي 5e اني دو لونسينيمون بريمير، الخامس ابتدائي. نتوكل على بركة الله. Le complément circonstanciel de temps ترمزو ليه سي سي تي. منين جاو سي سي تي؟ سي الحرف الأول في الكومبليمون، السي الأخرى الحرف الثاني في السيركونستانسيال، تي الحرف الثالث أولا الحرف الأول في الكلمة الثالثة طون. تنهزو الحرف الأول الحرف الأول الحرف الأول تندير، هذا هو غالبا ما باش يلقاو الرموز. نمشيو للمرحلة j'observe et je découvre. Avant chaque départ, la famille étudier soigneusement la carte. B يعني أنا avant chaque départ، يعني قبل أي انطلاق العائلة اش تدير؟ تتدرس بدقة الخريطة، فين بغا يمشيو، منين بغا يمشيو، أحسن بلاصة، أقرب بلاصة، أوعر بلاصة إلى غير ذلك. يعني étudier soigneusement la carte. B leurs routes se sont croisées au premier rayon de soleil. Leurs routes se sont croisées au premier rayon de soleil. يعني طرقهم تقاطعت عند أول أشعة الشمس. لاحظوا عند أول أشعة الشمس. اش تعني هنا؟ يعني في الصباح الباكر. هنا افون شاك ديبار يعني قبل أي انطلاق. لاحظوا هنا تيقول لنا لحظات، تاعنا لحظة لي بروميي غايون دو سولي، يعني أول أشعة الشمس، يعني الصباح الباكر، يعني اللحظات. chaque matin كل صباح la maman relève la table et met un peu d'ordre. يعني لاحظوا هنا هادو اللي بالأحمر، اللي مكتوب بالأحمر تيعبروا لنا على اش؟ الأولانية هنا chaque matin la répétition، يعني دائما كل صباح الأم تتنظف، تتجمع الطبلة وتتنظف، تدير واحد المجموعة من الترتيبات. مزيان. لو بروميي غايون دو سولي اشنو هنا؟ لو مومون، يعني اللحظة عندما تقاطعت طرقهم، يعني في اللحظات. افون شاك ديبار دائما هنا كاينة الإعادة، تعاود دائما افون شاك، يعني تيجيو إلا عقلتو هاد الجمل مأخوذين من النص نتاع اون لاند فواياجي بوغ لاند. ما باقيش عقلت عليه بالضبط، ولكن بلاتي نجبدو العنوان اون روت بوغ لاند. إلا عقلتو عليها هي اون روت بوغ لاند. فين ما وقفوا تسرحت العائلة، تتعاود تاخد لاكارت، يعني الخريطة، باش تعاود تدرس من جديد منين بغات دوز، منين بغات تمشي، ومنين بغات تجي. لاحظوا هنا جو مانيبيول اي جو ريفليشي. لي فراز حنا قريناهم، قالك اقرأ الجمل. Essaye de déplacer les mots en couleur ou de les supprimer. Que remarques-tu? نحاولوا قالك essaye de déplacer يعني نقلوا الكلمات اللي باللون الأحمر en couleur باللون، ولا نحيدوهم كاع. اش غادي يوقع؟ نشوف واش غادي نلاحظوا. لاحظوا هنا افون شاك ديبار كاينه في الاول الجمله، نحاولوا حنا نقلوها لاخر الجمله. اش بغا يوقع لينا؟ لا فامي étudie soigneusement la carte avant chaque départ. ما وقع والو، بحال نفس المعنى نفس كلشي. هاد الكلمات اللي بالاحمر جاو في الاخر نديروهم من القدام. au premier rayon de soleil leurs routes se sont croisées. ما وقع والو. نمشيو للسي. chaque matin جات في الاول، ردوها في الاخر، يعني سبقوا لا مامون. لا مامون غوليف لا طابل ايمي ان بو دور chaque matin. نفس المعنى نفس الجملة نفس كل شيء، يعني ما وقع لينا واحد. اش غادي نشوفو؟ on peut déplacer ou supprimer les mots en couleur sans aucun changement، بأي تغيير، بدون أي تغيير، يعني ما وقع عندنا والو. نمشيو لتروا. est-ce que le sens de la phrase 1 اللي هي avant chaque départ la femme étudie soigneusement la carte اشونج؟ واش تغير المعنى؟ اشنو هو هاد لو سونس، المعنى ديال الجملة؟ نو، ما تغيرش. نمشيو ل4. انا راه حاولت ندير الاجابه باش ما نطولش في الفيديو ونقبل لكم الوقت.
حاولت نجاوب ولا غير تنشرح. كانديك سي جروب دو مو اون كولور، علاش يعبروا لينا او عما يشيرون او عما يدلون، ما هي دلالة هاد الكلمات اللي بالكولور بالالوان. الى انديك لو مومون يعني تشير الى اللحظة، لا ديغي المدة الزمنية، مثلا قعدنا بوندون دو موا يعني خلال شهرين مثلا أو خلال يوم. أو لا ريبيتيسيون دون أكسيون، لا ريبيتيسيون دون أكسيون يعني تتعاود شاك ماتان، كل مرة كل صباح الأم تتعاود تقعد، يعني لا ريبيتيسيون دون أكسيون الإعادة. 5 أو أين sont-ils placés dans les phrases، فين هادو اللي بالكولور فين محطوطين أو فين متوقعين بالجملة. بالنسبة للجملة أ جات في البداية avant chaque départ، جات في بداية الجملة au début. B à la fin يعني جات في الآخر، عادي يبان لكم. C au début كذلك في الأول. يعني هاد الجمل هاد لو كومبليمون سيركونسونسيال دو طون يقدروا يجيو في الأول، يقدروا يجيو في الوسط، يقدروا يجيو في النهاية، ماشي مشكل، ما تيأثرش من حيث المعنى. داك التموضع ديالهم الموقع ديالهم داخل الجملة ما تيأثرش على المعنى. مزيان. شوفوا جو روتيان لو كومبليمون سيركونستانسيال دو طون ترمزو ليه بسي سي تي انديك لو مومون كيف ما قلنا لحظة، لا ديغي و لا ريبيتيسيون دون اكسيون. elle répond aux questions quand تجاوب على الأسئلة متى، depuis quand منذ متى، combien de temps كم من الزمن اللي هي لا يعني المدة، quand متى منذ متى كم من الوقت يعني لا durée. Le CCT peut être déplacé ou supprimé كيف ما قلنا في السؤال الثاني، ممكن يتنقل ممكن نحيدوه كاع ما عادش يأثر. Exemple avant la tombée de la nuit، لاحظوا هنا كاينه واحد الفاصلة فاش تيسبق عندنا لو كومبليمون سيركونسونسيال دو طون تنديرو فاصلة بداية الجملة تنتبع عاد تنكملو الجملة. ils ont repris la route، نعاودو هبطو الطريق من جديد. نشوفو العكس إلا سبقنا هاد الجملة ils ont repris la route ما تنديروش الفاصلة، شتيها تنكملو. هنا كانت الفاصلة، هنا ما كايناش. ils ont repris la route avant la tombée de la nuit. ils ont repris la route هنا شنو؟ هنا المثال نقلنا avant la tombée la route درناها في الآخر، وهاد المثال الثالث يعني حيدنا كاع حنا هاد avant la tombée la route. لاحظتو بين جملة وجملة كاين هاد سلاش. المثال الأول هو هذا درنا avant la tombée la route يعني سيسيتي درناه في الأول. نفس الجملة ها هي الثانية ولكن اش درنا avant la tombée la route أخرناها. نفس الجملة اش درنا حيدنا لو سيسيتي. ils ont repris la route يعني ما كاين حتى شي شونجمون تقريبا، sauf que هاد لو سيسيتي تيكون لا بريسيزيون. اوكي تيكون شوية نتاع الضبط في الجملة وبعض التدقيقات. نمشيو je m'entraîne. Souligne chaque cécité des phrases. L'été dernier, ces voyageuses sont parties en Europe durant 2 mois. Voyageuses sont parties en Europe durant 2 mois. فين هو cécité نوبل l'été dernier يعني امتى؟ الصيف الماضي. Ces voyageuses sont parties en Europe pendant durant 2 mois. المدة اللي قعدوا فيها 2 mois. Chaque semaine, elles visitaient une nouvelle vie. Chaque semaine كل أسبوع يزورون مدينة جديدة. نمشيو للآخرين. tous les week-ends ها هو tous les week-ends جميع نهايات الأسابيع تتسمى نهاية الأسبوع، ويكاند نهاية الأسبوع. elles لاحظوا هنا elles partageaient des photos sur leur blog de voyage. هذا هو السيسيتي. Aujourd'hui, j'ai reçu un email d'invitation d'elle. امتى؟ اليوم c'était aujourd'hui. Je vais les rencontrer au Brésil le mois prochain. Le mois prochain. Ok? Le mois prochain. ندوزو الصفحة 117. Recopier ces phrases en déplaçant le CCT. يعني نقلوه. Attention à la ponctuation. علاش قلنا attention à la ponctuation؟ إلا عقلتو قلت لكم ملاحظة، إلا بدا
CCT في بداية الجملة. إلا كان في بداية الجملة تنحطو الفاصلة. مثلا هنا demain je reçois mon billet d'avion. لاحظتوا حيت بدينا به هو الأول. هذا فاش نخرج CCT je reçois mon billet d'avion ما كايناش الفاصلة. demain نمشيو لنفس ces photographes s'envolent pour Paris dans l'après-midi. غادي نسبقو حنا dans l'après-midi. dans l'après-midi نديرو فاصلة قلنا. ce photographe s'envole pour Paris. Le mois prochain, il partira au Maroc. Elle partira au Maroc. هنا donc بلا فاصلة. Le mois prochain. Dans 6 mois, il fera un long voyage aux États-Unis. Elle fera un long voyage aux États-Unis. Dans 6 mois. يعني بلا ما نديرو الفاصلة. dans 6 mois. Il donnera une conférence sur le voyage à son retour. À son retour. عند رجوعه. Elle donnera سيعطي أو سيقدم une conférence sur le voyage. Une galerie d'art, واحد معرض فني, va exposer ses photos pendant 2 semaines. Pendant 2 semaines. Une galerie d'art va exposer ses photos. Je m'évalue. Complète ces phrases avec un CCT de ton choix. Plusieurs groupes, يعني نبدا نكملو نملأ الأماكن التالية باش بعد CCT من اختيارنا. Plusieurs groupes de touristes visitent le musée de Picasso. Plusieurs groupes de visite. visite le musée تيزورو واحد المتحف نتاع بيكاسو. فهمت. maintenant عطلنا نشوفو عطلنا الجمل. نديرو هنا chaque weekend مثلا بحال كيف شفنا chaque weekend. B vous passez les vacances à la plage. vous passez يعني دائما غادي نقولو chaque été. chaque été كل صيف نديرو فاصلة. vous passez les vacances à la plage. هنا tu as fait du ski en Suisse. tu as يعني في الماضي. بنقولو les vacances dernières مثلا les vacances précédentes مثلا نديرو فاصلة. tu as fait du ski en Suisse par exemple. le paquebot entre en port
chaque soir. شنو لو باكبو؟ هو واحد القارب أو سفينة صغيرة. chaque soir. Entrepôt chaque soir. Il voyage à l'étranger. Combien? Chaque été. Bien, tout. Là, il voyage à l'étranger chaque mois, par exemple. Chaque mois. إلا كان رجل أعمال أو لا عنده محاضرة عالم أو لا أستاذ يلقي المحاضرة في العالم، يعني il voyage à l'étranger chaque mois. Écrit deux phrases comprenant un CCT au début, bien un CCT à la fin. اللي نقولو هنا مثلا chaque dimanche je visite ma grand-mère ou bien ma famille. هنا CCT à la fin. في la fin غادي نقولو مثلا je fais du sport أمارس الرياضة. je fais du sport depuis des années. يعني أمارس الرياضة منذ سنوات. نلتقي في درس مقبل إن شاء الله الرحمن الرحيم. لا تنسوا الاشتراك بالقناة ووضع تعليقاتكم ليصلكم كل جديد. نحن هنا إشارة تعليقاتكم لتحسين أو لأي ملاحظات من أجل تجويد المنتوج. وشكرا للجميع والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.